أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم ډیرو محترمو مؤمنینو روزادارو د مقام ډیرو درانو محترمو مشرانو جوانانو د دې قوم ډیر محترم آغا اټول افراد څنګه بیرونی مملکې دي یورپ امریکا استرالیا انګلینډ عرب امارات سعودي عرب یا نورو ملکو کې اټولو تا اټولو ناول د زړه ګهرایو نه سلام عرض کوم. قرآن مجید دا دلسم میں سے پرے سورہ رعد غالباً 10-11 آیات آخری حصہ خدای اللہ رب العزت ارشاد کوي چې اور پورے دی وہ کام حالات نہ بدلوام سو پورے اغوئے خپل حالات پخبلا نہ کی بدال. ډیر محترمو زه ډیر مختصر وخت پر اگر چې روزه ده حاضر یم او ما څه کله نه د سیکرټری حیثیت سره ایواز مداری ما ته حواله کړی شوی ده نو دا تاسو سره ما یو اول ور مخاطب یم. کوشش کوم چې کوم لایح عمل څه د اغا صاحب هدایاتو په مطابق یا ما اول ورځې کومه یوه خبره کړې وه چې زه به یو داسې قومي یو لایح عمل جوړوم چې هغه سره به انشاءالله د کرمې د دې قوم څوره ستونزې دي څوره مسایل دي څوره مشکلاتو سره مو مخامخ یو انشاءالله یو داسې لایح عمل په کار دی چې هغه دا ټول قوم هغه کې مشر هغه کې ما د دې قوم ډېر محترم غیرتمند جوان تعلیم یافته خلق دا ټول پې وپیژو یو حل طرف ته مسایل بوزو پر امن طریقې سره خپل مسایل ریاست او ذمہ دارو ادارو سره په کار دی وو ښې طریقې سره بهترین انداز سره هغه مو هلته پیش کړو هغه مسایل حل شي. زه به آغاز داسې وکړم څه سابقه انجمن حسینیه څور اراکین وو یا مو ډېر محترم ډېر قدرمان او ډېر غیرتمند مشر عنایت الله خپل وخت کې د قوم دپاره څورا دالیرانه څورا بهترین انداز سره هغه د دغه قوم یوه ترجمانی کړی دی کوم مسایل کوم حده پورې حل دي کومه مسله کوم ځای باندې ولاړه دی انشاءالله زه به خپل وخت کې خپل دې مدت کې چې څوره ټایم دپاره معین شوی دی کوشش به ما دا وي چې هغه مسایل مغه ځای نه راوچات کو مخکې بوزو چاهے هغه قوم اندرونی مسایل دي متاسو خپلو منځو کې چاہے هغه متاسو د دې قوم هغه مسایل دي چې هغه کې زیاتر د شاملات ولای شو دي هغه مو اهل سنت قوم سره یا هغه مسایلو کې مو حکومت سره مخامخ یو ان شاء الله کوشش بداوی چې داغو اردو پهلو باندې مو یو داسې کار وکړو چې د خپل وخت کې یو ښې طریقې سره پوره منندا سره انشاءالله د قوم ته یوه نتیجه ویرکو. زه د فورم باندې د سټیج نه د مرکز نه د سابقه انجمن حسین یا راکین او سیکرټری صاحب زړه نه هغوی ته سلام پیش کوم. یقینا هغوی خپل وخت کې یو بهترین خدمات کړی دی. زه خپل احمال تاسو سره شریکوم چې هغه باندې ما ډیر محترم سپریم لیډر اغای پیش نماز څنګه د دغه قوم د ولس دپاره دغې کرمې دپاره یو د امن او د اتفاق او اتحاد یو علامات دی الحمدلله دې قیادت باندې متاثر ټول قوم بلا تفریق متحد و متفق یو او دا د اغا صاحب هوا بهترینه قومي و حکمت عملی دی چې الحمدلله دا قوم متفق و متحد دی ادی زیر سرپرستی دی زیر قیادت او انشاءالله دا مرکز دا دی اټول کرمی مرکز دی دی ټول توری و بنگاخ بشمول چور عدالتا منسلک قومونه دی الحمدلله دا اټول و متفق و متحد یو دی آغا صاحب هدایاتو په مطابق انشاءالله دغ اتفاق و اتحاد تا مزید تقویات و مزید فروغ ورکو دا ماته دی
پیش نماز اغا اولین ہدایت او انشاءاللہ ما با کوشش داوی چه زده شای خپل وقت که پریکٹیکلی تاسو تازه عمل سرا ثبت کام اغنه بعد قومی مشران اقام ایوا اساساد سپینگری کور که اگ وقتو مطال دیت مشر نبی آغا کور نظام نچلیگی اخپلو سپینگرو محترم و سابقا چورای موسیقٹریز دی یا قومی مشران دی اگوی بینشالله خپلی و احترام وی اگوی مشورات دی رضیات اهمیت لری و قیمت لری انشالله اگوی سر مشاورات وشو تنظیمی مرگولو سرا فلاحی درو سرا سورا سورا متا دخ قوم زب و ایم چو یو ازاد و قادر نظیر سرا لیدلی دی و زب الفاظ نشتا ما سرا چزی دخ قوم سنگ شکری آدا کن چو سورا دوی متا دلتا ازاد را کو ویلی چو دا جای اندورا ازاد مان ده و دا جای اندورا درون ده و انشالله دغ اسیکچی اوہ دیتا و دغ ذمہ داریتا و دغ مرکز تا با انشاءاللہ زخبل وقت کے ایدی عزت و وقار تا با انشاءاللہ زکار قوام ایما با کوشش داوی چا مرکز و مرکزیات مضبط والی دا پارا زخبل ٹول صلاحیات زخبل ٹول تجربہ زخبل ٹول وقت دی خبری تا ویر قوام چا انشاءاللہ خبل وقت کے دا قوام بلکل یوں مٹے وی و دا مرکز و دا مرکزیات دا نظام مزید دیتا تقویاتو ویر کو مضبوطی کو انشاءاللہ بیا بدا قوم لکچنگ سرخورو دے ہارے و مرحلے باندے ہارے و مسئلے کی بھی انشاءاللہ سرخورو بھی زید توسو لگ وقت خلم روزادار یا ٹول دیر عداب و احترام سرا چونکہ اوال وار دے لگی خبری بکی دائشی تو کوشش قوم ایران اگا دیر انشی وقت دے خوزا یو پیغام خلق واری اور قومی کم لائح عمال دے ٹول و نوال مانجمن حسینیہ صدا یو قومی فورم دے دا یو قومی تنظیم دے صدق کی دے ٹولے قرمے اٹھولو قومنو نمیندگان ایتاسو حمایت سر عدالت رچی و اغا غاسب قبلوی و دا انجمن حسینی افیس کی ناس دی زب داویم صدا مرکز و دا انجمن افیس دا دے دخت توری قوم ایوا اساسا دے دا دے دخت توری قوم دے اتفاق و اتحاد ایوا دس نکتہ دے سہر و مسئلہ عدالت رچی و الحمدللہ دا غناغا خیطر کے سرا حل کی گی اندی امی سرا ما سرا 23 اراکین دی چگہ مختلف قومون اخبال اعتماد سرا تائید و حمایت سرا رگلی دی اگوی دا پارا ما دا 23 کسان ما سوچو کو اغا سیب سرا میٹنگو شو اغا سیب ہدایات و چرا دا 23 کسانو نا خیطر کے سرا کارا خستل دی کسی مور رتاق دالتا دا بمقصد پو کار دے پو کار دے چا انجمن حسین یا فیس نے خلق و مسائل اغا قومی دی اغای چا ذاتی دی پو کار دے چا ووری دلشی و حل شی نو اغا حوالے سر اما 23 اراکین مختلف و شعبوں کی تقسیم کو اغا کے مصر دوا کسان بو چا اغا ٹیچرز ریٹائر دی علیزائی قومنا ازغار حسین کربلائی امو گنڈی خیل قومنا ماسٹر ریٹائر نواب حسین دادے مو افیس انچارج بوئی چگہ بدے افیس ریکارڈ سورہ دا امور دی دفتر اغاب انشاءاللہ ستی دے سیکٹری معاونات دپارا ماغا سیب اجازات سرا یو پرسنل اسسٹینڈ یو رکن واخستو چگہ عرفان مسرہ ٹولونا کام امور یو وڈ کے چگہ ملانی کام طرف نمسرہ دے چگہ سیکٹری امورو کے دسے لکزد آلتا ناستے ما موبائل آلتا خیدے قومی جرگا دے سرکری میٹنگ دے پکار دے چی ما موبائل نکال رسی اگا وردائشی و اگا میسیج ما ترسی گی و اگر اسپانسا پکار دے پبلک تا پر ٹائم ملوی گی ڈیپٹی سیکٹری ستائینات کول دادے پیش نماز اگا سواب دی دے اختیار دے خواگا کی دے سیکٹری دور کار دے چگا خپل انجمن ارکینو نا یو دوا کسان ریکمینڈ کی خواہی کی و اغا سے خپل اختیار پو مطابق اگوی تا دی ڈیپٹی سیکٹری ذمہ داری ویر کی دی مرکز سورا پراپرٹی دے سابقہ داور کے انعیات للاغ دا پارے و کمیٹی جوڑا و اغا بو بحال وی پو خپل زوئے و اغی کمیٹی سما انجمن تر اپنا یو رکن چگا متا زیران کام رکڑ دے لیاقت اغا ما مقرار کو نگران ہے سیاسر آگے کمیٹ ایسا چھ دے مرکز چورا پراپرٹی دے سابقہ دور کی چورا کور شوے دے
اگریمنٹ شوی دی خلق و سبق ہے جاتی اے مرکز اے پراپرٹی ہے اسا سجاتو دادی انجمن حسین یہ ذمہ داری دے چاگو پرا پرا پاس داری ہو کی وہ دے مرکز حق پکار دے چا چنگ یادو کول یا شہدو کی میو دس رکنی انجمن آراکینو باندے مشتمل ایوا کمیٹی جوڑا کا چا اے کام کم اندرونی مسائل دی چا یا سبکان جمن ترگلی دی یا زرگلی ہوں دا ترشیوی 14-15 دن کے مختلف مسائل رچی اغوی دا پارمو ایوا کمیٹی لاسو کسانو نا جوڑا کا واغ دا پارمو گنڈی خیل کام کرا خیل نا ایسوب کربلی پوکل پرسن و نگران مقرار کو چاگا بو مستقل طور باندے اگوی تا یو آفیس مویر کو چاگا اندرونی مسائلی چارا چی روزانہ بنیاد باندے ڈیلی بیسز اگا با اگا کسی و اگا بو ایو ذمہ دار انجمن رکن تا یو فائل حوالہ کی گی اگر دا پارا بو یو وقت مختص کی گی چیرا میاش دے کے پکار دے دیوا مسئلہ تحل کے او چورا مسائل روشی ریجسٹرڈ بکی گی و اگا بو کم حل کی گی اگا بو میاش دے اخری جمعی باندے مکم دے مرکز دے انجمن ترجمان وی اگا بو ٹول کام سرا مدہ تاسو تا دی سٹیج نا شیئر کو چدگی میاش دے مسرا لاس مسئلے رگلوی پلنکی جائے اگا کے پینزہ حل شوی دی و داشے حل شوی دی و اگا مخبل و خالکو تا حوالا کردی دی یو اپڈیٹڈ نظام بوی یو سسٹمیٹک طریقے سر اب انشاءاللہ قوم تا مخبل میسج کنوی کو و اگا بو مخبل پیڈ بیک انجمن آفیس نویر کو قوم تا ستو ستا دا باور وی چیرہ دا مونہ میں اندگان یا ایمو سیکٹری ستالتا ناست ہے ای دویا چا ذمہ داری دے او دوی دا قوم دا پارا چا خدمات کئی و سکار دا کوی دین علاوہ ایڈوکیشن ہیلتھ لائن ڈپارٹمنٹ سورا سرکاری اداری دی اگر دا پارا مو انجمن رکنا الحمدللہ یو فعال و تکڑا زیراک بولڈ یو خوکاس اکبر جان جی چگا مسرا دو پرزائے قوم پرچنار نا نمائندہ دے المنزل کی شریک دے اگا مقرار کو چگا محکمو سرا عوام مسائل دل گئی پرس کے وہ خبر موت روگا رجا دے لگا خلاصی اچھی گی کوشش کہو چا تو سو ٹائم نہ اخلام توفیقات و پرم غلام تر سلوات نغاب و آم اسائل خالق و سرا مختلف و محکموں کے انشاءاللہ ما برا بتاوی اغاب چی خالق و سرا ایوا مسئلہ دے ٹی ایم اے سرا مسائل دی واب ڈے سرا مسائل دی پارس کا نادرہ کے خال کو ایشو دے پبلک کمپلینٹس رچی شکیات رچی لیکن ننز بزارتا پخپل و تلیام نرخ نمو حوالے سرا سرکاری رٹونا ما بزارتے خود چیکڑی دی ٹریفک نظام تا سو کسو سیٹی کی صورت در ہم برہم و الحمدللہ ماؤنی ڈی سی سیو باتر بلوچ ڈی پی او آفیس ٹریفک پولیس سرا کوارڈینیشن کرے دے وہ ماں اراکین لوٹ دی الحمدللہ مو اغا نظامہ نن بحال کر دے بازار نہ چکم سرا ذمہ دار مشران دی حاجی روب دے حاجی امداد ہے دکانداران و مشران ٹریڈ یونین دا ٹول موان بورڈ خستی دی اغا مو دا سسٹم ٹھیک کرے دے مقصد مدا دے سسو ڈیلیور کول دی انجمن دفتر نہ دخ قوم تا اما مقصد صرف دا دے اب میسج تو سو تر سوام نوغد پارا فوکل پرسن مو اکبر جان جی مقرر کرے دے سارا کین بو سیکٹری سرا مختلف قومی مسائلوں کے یا موت آگ زبردستی ویم چز ہمیشہ پر ڈی سی او برگیڑ تو ہر آفیس تا لوڑی ہم انفرادی حیثیت کی لوڑی ہم اگر مو سیاسی ذمہ داری ہوا چونکہ وہ سوا قومی ذمہ داری دے ز ایپ گڑام سے وہ آفیس تا موسر آ رکین نوی موسر مشر نوی زب بیل لوڑ شام او کار دے موسر اخبال رکین دوا پینز کسان وی کم خبر زکو مغا واوری وغا کام تا کنوی شی اگر غلط اصورا اگر خاتم کی نو مو یو پانچ چھ رکنی یوا کمیٹی دسی جوڑا دے چگا ہر وقت سیکٹی سا سراوی قومی جرگو کے سرکاری دفتروں کے سوا قومی مقصد پر از سام نو پکار دے چگا رکین خبر وی سیکرٹری صاحب جملہ مقصد دے کے کامیاب سونی پارا مولا مہدی جان باندے غلام سلام اللہ صلی اللہ محمد والے محمد اغب دہی کمیٹے مقصد اراکینو سرکاری قومی دفتروں کے دی سیکٹری معاونت بوی دین علاوہ
मुयो पोकल पर्सन अंजुमन तरफ न योरुकोन तर्जुमान मुकरार करे दे अगमक सादा दे इमु अंजुमन हुसैन पे चली गई सोशल मीडिया दौर दे मुख्तलिफ पे खबरें बहार की गई वो कौर नवी शोया खाल के फेसबुक बांधे बिल्कुल पीकते हुआ खबर अवर सही कुम कौमी कौर की गई कुम कौमी जरगा वशवा कुम कौमी कौर से मुँह ब्रिगेड तलौड़ू डी सी ऑफिस तलौड़ू डी पी ऑफिस द खबर कौन दारिया साथ दे मुँह दख रिया साथ वो दगो इधरू ना दख कौम तक कौर उड़ू दे मो फराइज के शमिल दे खेमौत तक बो वो कौमी मकसद पर अभी वो अगा कौर जो लौड़ोम जो वापस रोगों पुकार दे कौम ता दे अंजुमन तर्जुमान अगाख पल पेज बोंदे या रिटर्न सुरात के या वर्बली सुरात के अगा पुकार दे कौम ता अगे खबरें ना कौम खबर की बराह रास्त आगाह की वो ही तर्जुमान से मदर है वो कि वो सुरे मु सोशल मीडिया पे जो ना कौम की चली गई अगोई तो पारा मुझे कौमी फोरम जोड़ कर दे वो अगा बदक मरकज सरा रजिस्टर्ड कहू अगो निगरानी ब्या दे तर्जुमान जिम्मेदारी भी अंजुमन हुसैन या उमूर वो दे पेज निगरानी ब्या दे अंजुमन कुम तर्जुमान भी चगद पारा मो सोच वको मुसरा मैनेजर रिटायर्ड हाजी मुनवर हुसैन अगामू मुकरार को चगाबो दे अंजुमन अंजुमन हुसैन या तर्जुमान है सियासर अखपल खिदमात पेश कवी डिप्टी सेक्रेटरी जिम्मेदार है के दे अंजुमन अंदरूनी उमूर ओ आटोला से मदरी भी दी डिप्टी सेक्रेटरी अंजुमन हुसैन ने भी चगा अगा साहब तैनात की मुकरारी की अगर चग तकरूरी अगा साहब तशरीफ फरमा दे नदेशी वो सपोरे कुम तरीके कौर दे मुँह मीटिंग शवे दे हो मखबल तराबना चूँकि अगा साहब जो वो कौर से इस्लामाबाद वो पेशावर पाक होटल अलमदार हॉस्टल रहसान होटल मायो विजिट करे हो अगर तो पारत जजतलाम ने मखबल तरफ ने मुसरा कप्तान रिटायर्ड दे मलाने कौम ने मुसरा कमाल हुसैन माँ आरजी तौर बांधे मुकरार करे उस इमा गैर मौजूदगी की बता अंजुमन उमूर चिरावे दिन अलावा यो कौमी ले है माल दे चदा कौमी निज़ाम मख के चिलऊ चंगे उदी दोपारा मुसरा चला है माल पुकार दे देर अदाब सरा इवा व क्या हो सानिहा पे खशी मुकाम अल्हम्दुलिल्लाह बेदार दे तकड़ा दे गैरतमान दे दालिर दे शुजा दे हिच कमाए अल्हम्दुलिल्लाह इदह कौम न मशर किश्ता हो न जवानों किश्ता दे अल्हम्दुलिल्लाह दी हवाले सा दे खुदा है व अहले बैत तो देर ज्यादा कराम दे मोनन आवेली दी कसी भी कौमी मसले के दगा न कौल वीर कौम न अल्हम्दुलिल्लाह सुबह लिवे कौमी मसले के मौसर दाठूल कौम पराशिनार के प्रेस क्लब दग रोड ने बिलौट दे कगा मशर दे कगा जवान दे कगा कशर दे खुयु कौमी तरीके कौरा पुकार दे अगा संगे मुबो कौमी मरकजी मुशावरते काउंसिल कियाम को दख कौम ना चुरमु कौमु नयु चुरमु लकी दी अल्हम्दुलिल्लाह कौम के अक्सर मुशरान बिल्कुल जब जंदाम खुमा पलो अरकिन उतावली दी इलाके वो दे कौम नमेंदगे रिशो नस्बत ख्याल बसतु इंशाल्लाह यो कौमी सतावान दे मुशरानो नब यो मशावरती काउंसिल जुड़ेगी वो अगा मशावरती काउंसिल वो दी मुँह अंजुमन दग मुदात पूरी भी सो पूरी मुयु ब्यामक की बल सेक्टरी रोशी अगता संग एक्सटेंशन विर के अगा संग तरीके कौर कई अगा युखपल जान तयो बहस ते वो अगर काउंसिल बो दा काउंसिल बो मुशरानो बांधे मुश्तमिल भी कौमी जरगे कौमी सतह बांधे गट करूना या मौत दी कौम मशर जरूरत है निन शोला गा बो दा नमेंद गौन भी चगा रची वो मुसरा अंजुमन उमरो के कौरों के मदद कई दी वारे अवाल अवाल वार अगर छे इनायत लाओ निखपल वाह के कौर खड़े हो दिखे चशाक निश्चित खुजूब बकायदा हुए तो यो स्ट्रक्चर वे कौम यो हैसियत में सिविर को उन्हें दे कौमी मरकजी यूथ काउंसिल के आम कौम जवानान इमु कौम डेरा बेहतरीन आसासा दे दिमु कौम फखर दे दिमु कौम गुरूर दे पुकार दे द जवान द पढ़ा लिखा जवान चूरा मौसरा ए मशर खिदमती अल्हम्दुलिल्लाह अगा माता डेर ज्यादा काबिल एहतराम दी खुजो गौड़म दी वारे से दी कौम पढ़ लिखा जवाना कौमी मशावरात के ओ दख मरकज सर मरबूत भी बराह रास्त अगा दे दख कौमी वाह हिसावी वेले अगोए यो कौमी तरबियाता कौने दे अगोए तो यो मरकजी सोचा वेर कौने दे
نما کوشش داده چې دا جوانان زه یو خوب بهترین کونسل جوړ کوم هغه خپل قومي مشاورات کې شامل کوم چې هغه مشر کردار نه خبر وي هغه دې نه خبر وي چې دا نن جرګه وشو دی چی پاره وو دا کومه خبره کوم مشر څنګه وکا انشاءالله هغه به د دغه قوم د سیکټري و د دغه مشر بیا وکالت کوي بیا به بعده خبره انشاءالله نه به کوي دن علاوہ سورہ مو علماء دی علماء کونسل امادہ سے جڑا ہونے دے ان شاء اللہ علماء بو مسرخ پل خدمات وی او دا ٹول کرونا ان شاء اللہ چسار تور سی گی ذاخر کی دنیا خبر قوم اندرونی مسائلوں دا پارا اگرچہ ڈیر زیاد رسی کتو سے انجمن دفتر کی کینوئے بے حساب مسائل رسی او ڈیر قومی یو کور بو پیخ وی اگر تا کم ٹائم ملوے گی اگر دا پارا مجھے سوچو کو چہرہ دا انجمن افیس نے دا بوجھ سنگی کام کو مشاورات وشو اگن بعد علاقائی سطح باندے بو ہارے وکلے کے ہارے وے علاقے کے مثال دیر قوم شیلہ وزان پیوارڈ لکمان خیل مال خیل وغیرہ مرکزی ضلعی کمیٹے وہ جڑو پانچ کا 12 رکنی 15 رکنی وا کمیٹی مو مرکز نہ آلتا گئے لکی کہ اگر چی ہارے میں لکی کشتا اگر تب یہ مرکزی حیثیت ویر کہو وہ اگا وہ دغ انجمن سرا اٹیچ کہو پانچ کا اگے ضلعی کمیٹے کور بداوی سوی لکی کے مسائل پیدا ہوشی پکار دے دا مرکزی ضلعی کمیٹی آٹول نوال کردار ادا کی پکار دے خپل علاقے سطح باندھے آ مسئلہ حل کی وہ اگر کہ وہ انجمن طرف نہ یو فوکل پرسن زدہ سے مکرام چاگا دا وہ ضلعی مرکزی کمیٹے ہو سرا کوارڈینیشن کوی وہی مسائل دی یا انجمن چے تا تاک دے یا چو اور غختل دی کئی وہ مسئلہ دے سیدھے چاگا کلی سطح باندھے نشو حل نو پکار دے گا انجمن حفیظ تراشی اگر کی بیا پکار دے انجمن حسین یا یو کردار ادا کی نہ دا وڑی وڑی خبری بو امید ہے انشاءاللہ کل سطح باندھے حل کی گی دن علاوہ مزدور فلاحی اداری دی دالتا ہر چوک پل کار کے آزاد ہے اگوئے آئین و قانون دستور کے مداخلات بنوی اگوئے آٹول و فلاحی سماجی ادارو تبو ایوا مرکزی کوارڈینیشن کونسل یا کمیٹی پنمے یو کونسل جڑی گی اگوئے درو ہیڈ آرے در صدر و جنرل سیکٹری اگر رکن کی دائشی وغد پارا مخبال یو پوکل پرسن انجمن حسینینا مکررو بو سو سورا دخ علاقے کی مو قومی اداری دی اگر قومی و اساسا دے اگر خپل کار کے اندرونی معاملاتو کی آزاد دی خواہی بو مہانہ حساب سرا یو میٹنگ کی گی اخپل کر کر دگی ریپورٹ با مو مرکز سرا شیرکوی سو مویا بخبارو سو دی کمی اداری فعالیات سمر دے کم ادارہ قوم تا دیر زیاد سرویسز خدمات کوی حکمی اداری سرا دی قوم اتاؤں نے مرست ضرورات ہے وہ اگوی منظب امود تقسیمی کارا کو سو خدای دنو کی امرجنسی حالاتوں کی بھی اگوی ذمہ دار ہے سوی دن علاوہ جنو شہ مو تفصیلی کلے دے سوشل میڈیا نن سبا کم داور دے مخبل مشرانو تا دا خبر اکڑی وا چھے توسو واخ کے لکل بو ریڈیو زمانہ وا ٹی وی راغلو نن سبا توسو آٹول پا دی خبر اگاہ یوئے چھے دا موبائل واجینا ایمو دا لاس خوروام دغنیا خلق تنقید کوایشی وہ ہر یو نکتہ نوٹ کی گی وہ بغیر سے ججک بغیر تو سوچ بچار اگائے پیس بوک دا موبائل سکرین ماندے خلق پل خیالات شیئر کوی و داو تا سوچ نکوی زیدہ ای خبر پیدا صورت ہے ایدہ ای خبر نقصان صورت ہے دا خبر کولی دے دا خبر کولی ندے زب دا خپل ٹول قوم نا انتہائی ادب احترام سر اپیل و قوم سنن نباد پکار دے کم قومی ترجمان کم خبر قومی لحاظ رو کی ایما سوشل میڈیا سورا پیجو ندی دوی دو پارا مو جو مرکزی سطح باندے پلیٹ فارم ورکو دوی زخپل سینے سے خپل زڑے سے دغ مرکز کے جان تنک دے قوام پکار دے دوی قومی آواز مختہ پیلاو کئی
نہ سر چخپل ایجنڈا بھی ہر چخپل آواز بھی وہ ہر چو خپل خبر بھی ٹھیک دے تنقید کی گی پکار دے تنقید وشی خواہ تنقید پکار دے تعمیری بھی وہ دے کام مقصد پا رہی نہ ان شاء اللہ کا نب دے کام بہتری بھی ویلے سے دا سوشل میڈیا زون تا یو محاذ دے وہ زون تا یو وار دے دا زون تا یو جنگ دے ادیا مو قومی طریقے سرا مینج کول غڑو قومی طریقے سرا دینا یو قومی آواز جوڑول غړو دبا یو پلیٹ فارم جوړو څو سره سوشل میډیا پیجونه دی هغه مو محترم دی هغه مورونه دی هغه به مورولو هغه دته مو سره رجسٹر شي قومي عمرو کې به هغه پابند وي څو قومي خبره مو مخته وړي ذاتی معاملاتو کې هغه ازادي فیس بک چا پیج دی ٹویٹر دی یا یو یوټیوب اکاؤنٹ دی په کار دې څنګه خو مناسب استعمال کیږي ذخیر کے رسام دینی آخر کی خبر قوام تاسو معذرات غوڑم یو پانچ منٹ سے روکو ان شاء اللہ زخبل خبر وائنڈ اپ قوام اہداف چھ دی انجمن جوڑ شو اراکین روک لو سیکٹری خپل ذمہ داری قبول اکڑا ایک قوم یو امید بھی شاتا سیرا دا سیکٹری او دا انجمن مد پارا د قوم پارا سور کور کئی وہ چھ کول پکور دی سو اہداف و تعین پکور دے سمجھ جانتا یو منزل مقرر کو سو سب دغ داور کے دغ قوم دو پارا کم یو کم کور و کم سو اگر کی ما قوم سرخرو بھی ہو علاقہ پر امن بھی ہو قوم مطمئن بھی اٹولو نا اول اہداف و دا ایمان ندی دا اہداف دا ماتا پیش نماز اگا تو سب اوری دلی بھی اگر سپیچ اول ہدف سے آگا دے قوم اتفاق و اتحاد مزید فروغ ورکول دی دادی آگا صاحب ٹولو نا اول ہدف اول مقصد سے دگن جمن تھا امو تھا آگا صاحب طرف نہ رکڑے شوے دے دویام ہدف سے دے اگا دا دے سورا مذہبی سیاسی سماجی و فلاحی تنظیمو ندی اگوی آٹولو تنظیمو سرا بہترین روابط قائم کول دی او اگوی تنظیمو تا یو قومی و مرکزی سوچ ہم ویر کول دی اگرچہ لکا مویلا چاگا خپل کور کے آزادی دین علاوہ دریام حداب سمو تا دغ انجمن تا رکڑے شوے دے اگا دغ زلے کے یعنی کرمے کے یو پیدار امن قائم کولو دو پارا یو بہترین لائح عمل جوڑول دی سمو کم طریقہ اپناو کو سمو مسائل حلوی ہو دغ کرمے کے یو درفاو دائمی و پیدار امن قائم شی ویلے سا امن امان بغیر تعلیم یافتہ خلق الحمدللہ ٹول ترقی ناممکن دے امن ابان بغیر خوشحالی ناممکن دے اے دخ قوم ڈیر مسائل دی امو مسافرین دی امو طلبا دی امو ایجوکیشن دے امو ہیلتھ دے امو یو نظام دے الحمدللہ او زب دعوی ہم سو دخمانا ڈیر دے نو صد سے طریقے کار اپناو کو سیو دائمی آمن دا پارا مدہ قوم مختبوزو الحمدللہ زب دعوی ہم کا مخبل داور کے دغی کرمے کے امن امان برقرار وسطلو نو زب انشاءاللہ یو فاتح حیثیت سا دا گیٹ نی بیاوزام زب بی اخبل زانی و اخبل انجمن نی و دی آغا سیب اخ سوچ فکر نیا فاخر وکن سا الحمدللہ یو اعتماد پا موشہ و دا قوم دا پارا مایا خدمات وکو خدایا ضروری گنام سا دا امن یک طرف نشیرت لائے زرطول اہل سنات قوم تا ننورے دے دنگ جمعی خطبے و دخ سٹیج ندا پیغام ارکوام و داو تا دیرا واضحا خبر اکوام سا موسر اکتا پر آمن وہ سے سورا توقعات سورا خوال امانا کی دائشی آمن دا پارا انشاءاللہ ما قوم تر اپنا اغاب دنگ کور میں آمن دا پارا وی خو اندورا تونا توقول رام اندورا تاون وہ بموسرا بیا کوی بیا بھی موتا مسائل حل کی گی بیا بھی موتا کرمی کے یو پیدار امن انشاءاللہ قائم ہوئی
मोहता बरोड ने पुलिस ने भी लौट मोहता बचाओ कह ने भी लगी दिली जब दीता पाबान नौ से पेंज बजे से बलिश के लोग न कौरत न शमरत लाए उस बेग बजे से छपरी न पुरत न शमरत लाए लग दग ने सोच कवल पुकार जी से कौम तकलीफ की सूरत है जो तो सो अटोल से मदार होते आया तिरसीवी 14 दिन के बिशमोरा जिना से शपे 12 बजे वो 1 बजे मुक्लियर का हुआ गा इजाजत खस्ताईशी वगैरह थी दादा कौम सरा आलमिया न दे इमा जवानान इमा तालिबेलम आगा का पोपे खबर की दी पे इस्लामाबाद की दी दगे कर में अमन वाजी ना सूरा हुए तकलीफ दे इमु आगा मुसाफिरीन चगा बाहर मुल्कों की दी ककर में के बदमनी दे खुदा मावा का रोड बांध दे जंग दे मसाला दे तो सो बची दी तो सो उरियरू नदी लगा पख्तनों को या वही सूरत तकलीफ की दी अगर सूरत वो कर्ब न गुजरेगी खुद आमन से ब्याह आया तो सिर्फ ए खालक मौन बिल अमा गोड़ी जेर रियासत नया गोड़म ए रियासत अटोलो जिम्मेदार होता जगह नया आया चिकर में मसलों के वो तो सुमो सरा शियाओ सुनी कौम सरा पुकार दे तो मसरा मसाली नोरी हलसी दाई मोहम्मद तालिबाद है वो दब इंशाल्लाह जो हमेशा पर कवाम वो यायम बो दे काम हुकूक बांधे बो हिस कला समझौता न की गई वो दे काम हुकूक बो बेहतरीन तरीके सरा इंशाल्लाह तर्जुमनी कहूँ बिल्कुल तो सो डाडा वो सोए रियासत जिम्मेदारी दे तहफुज रकवल माता खुजो रियासत के दे रियासत का इल नयाम माता अफवाज पाकिस्तान अजीज दे पुलिस इमा जवानान दी मुँह काम बची दी माता अजीज दे डी सी ऑफिस इमू द काम द पारा दे ए दगे कर में सपार का सलविक तो जिरा बोने दे डी सी साहब ऑफिस जोड़ दे गता सहूलियात वीर कड़ी शिवी दी दग रियासत पाकिस्तान ना अगर जिम्मेदारी दग काम खिदमत का वल दी उजत ना अंदूरा तो अकोल राम अंदूरा ना तो अकोल राम अटोलो महकमोना चिंशलो कौमी शेव के वो सख्त मजाल दसरा को कौमी शेव के वो मुसरा ठीक ठाक ताउन कहो इनशाला वो कभी भी नए वो को बिहाया तो सोते आया सदा की खबर इसे लास वार इसे लड़ो वो रोक लो मौसम मशर लड़ो मौसम अंजुमन लड़ो मौसम ताउन नवश हो कौम तौम तो जरूरत है खबर है सुबैल प्रेस कम क्लब मख्त कवाम तो सुनो उम्मीद लड़ा हूँ इनशाला अंदर इस पिंगिरी जवानान बची मौस शरीक कोई दा खबर है तो उसे बेवक से तजिया तो संगी कवाश कला सोच न लड़ू रियासत से टकराव सोच बिल्कुल न लड़ू हक तो न गौड़ वो हक बर गई इनशाला दिन हित कसमता कंप्रोमाइज न की गई उन्हें सिकिदाय दिन अलावा अलकाई कुम वर्ड लेवल शमिलात मसाइल दी समूह तो सुधा कौम सर मुखमख यू पेवाड़ गेतो मसला इनायत लोना मख के अंजुमन सरदार अजी वाह के रोनमाश वाह आवाल गेंटीना वा अलहमदुल्ला आवाल दर्जे नजोर की शरीक वाम सूराय मौक वाह की जिम्मेदारी वाम और के कौर कड़े दे खिदमत में कड़े दे हजरत तो सुनदा पुख्तना वा कौम सन्नाना मगे मसले सर मुतो सु कौम रूबरू यू ननाय मो पोजिशन मगा दे जमगजे ने भी लौड़ यौम पुकार दे दा मसला हल छी अगे ऑलरेडी कमीशन जोड़ दे कमीशन मंजूर दे कमीशन सूरा कौर कड़े दे आ साहेब मुकसू से कमीशन कर कर दगे ना रिपोर्ट ना कागजात माल पर मुताबिक जब मुतमिन शाम से मुतासु तक स्टेज नवायम सदा की खबर है कि जो कमीशन रिपोर्ट न मुतमिन यौम जब पिवार्ड कौम सरा नौस्त्याम पिवार्ड जवानों सरा नौस्त्याम दाग पैसला दे मौकाम मफादों की दे पुकार दे सदा वशी विले चेदे पिवार्ड दगो मसलों वाजी ना हमेशा पर अकबर में के आमंता खतरा दे वो हमेशा पर बदमनी आ दे वो दगो मसलों वाजी ना मुतासु पल देर कीमती जवानान हमेशा पर कुर्बान करी दी पुकार दे तो मजीद नोरवीना नशीताला पुकार दे तो वीना नशीताला नोरा दमा सहले हलसी परा परा कोशिश को उस राय मु उस गड़ी कौन ले जाए काम मसला दे तो सो अटोल खबर डिटेल की नसम अगा अदालत क्या दे वो अगा कमीशन केस क्या शरीक दे इंशाल्लाह जबो दो सरा पल कौम सकिनम वो कमीशन के मुताबिक तुम ही मुहाक दे कौम इंशाल्लाह अब दख कौम ता पल वाह के परा कोशिश कौम सा का रोड़ू वीर को बेशरे के हमेशा परा अंदा सूरत हाल भी इमुई कौमुनो मानजा बेशरे कुम कौम दे बंगाह कौम दे अगोई सरा कमीशन के सूरा कौर शवे दे
امو چکو اغا نمو سورا مطمئن یو اغای مقام مفادو کی سورا دے اغای کغزات مال پر مطابق سورا حق باندی دے انشاءاللہ اغا باز توستا وضاحت کوم و انشاءاللہ اغا مسئلہ با حل کو بلش خیل ہمیشہ پر امونا دخکام نا گلا کوی خپایا وی چی مخبر چک نکی الحمدللہ سبکان جو مناو نکار کردے دے اما با ترجیح وی سے دغ وقت کے دی بلش خیل شمیلات کمیشن اغا باندی کار وشی و اغا مسئلہ مو حل کو زبروناش پہ سنگینی تا لڑیام و انشاءاللہ ما ارادہ دے چی دوی لکو تا زخپل لڑ شام اغوی کام سرکینام اغا وارم و اغا مسئلہ مو رو چاہتا کو خیل طریقے سرائی حل کو دا یو قومی لاحمل دے مذہبی ہم آہنگی کو فروغ دینے کے لیے علماء کے ساتھ بہتر روابط رکھنا اغا صاحب ہدایاتی سمو مذہبی ہم آہنگی پکار دے پیدا کو اشتعال انگیز تقریرنا اشتعال انگیز بیانات سوشل میڈیا باندے دغنا یو سڑے خبر ہو کی لاس